ਕਹਿੰਦਾ ਮੇਰੀਆ ਚਾਰ ਦਿਵੇ ਚੰਨ ਮੁਖ ਮੈਨੂੰ ਪਿਆਰੇ ਦਿਵੇ ਚੰਨ ਮੁਖ ਮੈਨੂੰ ਆ ਦਿਖਾਵੇ ਦਿਲ ਬਰਾਵਾ ਸਿਤਾਈ من وچ ڈوب نہیں سر گیا اوہی پاؤنچ پیارے دے کول گیا کول گئے دو شیر واسطے سر سنا ہے تھوڑے احسان پیاریاں دے تھوڑے احسان پیاریاں دے صبر شکر کا جو من کر جائے شیر سرکار ماسٹر نثار صاحب نا جڑا پرویشی ہے تے سارے برادر فاروق صاحب گلفراز صاحب چودھری شوکت صاحب چودھری وقار صاحب آفدن گلی تے سرکار ماسٹر نثار صاحب نے لکھا کچھ بھی نہ خالی بھیج دیواں یہ لکھا کچھ بھی نہ خالی بھیج دیواں کس طرح او صرف کر کے لبابے وچ بند ہویا تو اے یا پھر وقت سلام ہوئے دعا لکھے کرا چٹھی دے نال پاون بدلو Thank you.
باجو پنج دن دے کوئی درتے دکھا واہ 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 جی
تُو مان یا نہ مان تیری مرضی سجا باجو پنج تن دے کوئی ڈر دے رکھا دو ایک شیر ماسٹر دے سر سامنے سرکاری علی دی شان ہے آیا پانی دینے ہاں کہ غار حرام وچ حضور نے دعا منگی غار حرام وچ حضور نے دعا منگی کہ یا رب العزت میرا کوئی ناصر بھیج حضور دعا منگی تبھی آ گئی کس طرح دعا کیڑی منگی شار کا نویلیا رب اپنی رب حبیبی مصطفیٰ کے لب رب حبلی مصطفیٰ کے لب پر سوار اور آئی سجا رہی ہے ملا تم کا ملا تم کا الفاظ زبان بیٹھے اور سلطان کملی والیا تیری ہو کر مقبول دعا میرے دوستو اس وقت حضور کی یہ پیغام ملیا خانہ کعبہ وچ تشریف لے آئے احمد مصطفیٰ احمد مصطفیٰ کعبے نثار پاچے احمد مصطفیٰ کعبے نثار کت گیا دیکھا جاتے علی مسکرا رہی ہے